أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بادو زير بن تادو زير ثن سادو زير ثن جيم دو زير جن حادو زير حن خادو زير خن دالدو زير دن ذالدو زير ذن رادو زير رن زادو زير زن سين دو زير سين شين دو زير شين صاد دو زير صن ضاد دو زير ضن طا دو زير طن ظا دو زير ضن عين دو زير عن غين دو زير غن فا دو زير فن قاف دو زير قن لام دو زير لن قاف دو زير قن كاف دو زير كن لام دو زير لن ميم دو زير من نون دو زير نن واو دو زير ون ها دو زير هن همزة دو زير إن يا دو زير